بالله استعد للبواكي يا ام الابني، ردوا يتامى وانذبح عباس. صاحت يا ابن حذلم قطعت نياق قلبي، اخبرني عن الحسين رحم الله من نادى وحسينا وإماما. عند ذلك قال لها عظم الله لك الأجر بأبي عبد الله. بالله استعد للبواكي، حنا وأن للزهراء، تعال ساعدني وياي أنا هم وياك. بالله استعد للبواكي يا أم الابنين، ردوا يتامى وانذبح عباس. بالله استعد للبواكي يا أم الابنين، ردوا يتامى وانذبح يم البنين الأربعة انذبحوا ضماية، ظلوا 3 أيام على الغبرة عراية. يم البنين الأربعة انذبحوا وظلوا 3 أيام على الغبرة عراية. ريتش تشوف على النهار صاحب ريتش تشوف على النار صاحب الراية، مفضوخ راسه مقطعه شماله واليمين. يما.